السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ راجدھانی دی کہاݨی دا ویلا ہے، سفر وی کروں، نال نال تہاکوں راجدھانی دے وچ کیا تھیندا پئے، کیا خبراں ہن، کیا نویں تازی ہے۔ اڄ سب توں پہلے تاں موسم دا حال حویلہ تہاکوں ݙیواں چا کہ محکمہ موسمیات نے اڄ رات کوں اسلام آباد دے وچ طوفانی بارش دی پیش گوئی کیتی ہوئی ہے کہ بارش طوفانی تھی سڳدی ہے تے نال نال ہوائیں گھل سڳدن، ژالہ باری تھی سڳدی ہے۔ اڳلے کجھ گھنٹے دے وچ یا اڳلے کجھ وقت دے وچ ݙیکھو کیا تھیندے۔ محکمہ موسمیات دیاں اکثر جیڑھیاں پیش گوئیاں ہن، ہوندے تاں ایویں ہن۔ اڄ ݙیکھو ایں پیش گوئی دا کیا بݨدے۔ ہݨ آندے ہیں خبریں دے پاسے۔ خبراں جیڑھیاں ہن، اہم خبراں ہن۔ وزیر اعظم شہباز شریف اڄ پشاور دا دورہ کیتے، اتھاں ہک جرگے نال خطاب وی کیتے۔ فیلڈ مارشل عاصم منیر، گورنر خیبر پختونخوا فیصل کریم کنڈی، وزیر اعلیٰ خیبر پختونخوا علی امین خان گنڈاپور موجود ہن اوں جرگے دے وچ۔ ایں موقع تے وزیر اعظم صاحب نے اہم خطاب کیتے تے وزیر اعظم آکھیے جو فیلڈ مارشل دی قیادت دے وچ بھارت کوں جیڑھا سبق سکھائے، او زندگی بھر نہ بھلسی۔ 7 مئی کوں بھارت حملہ کر کے ساݙے شہریاں کوں شہید کیتے تے زخمی کیتے، تے ہݨ مودی سرکار اپݨے زخم پئی چٹیندی ہے۔ بھارت غصے اچ ہے، ہیجانی کیفیت اچ دھمکیاں پیا ݙیندے۔ اے جیڑھا گیدڑ ببکیاں ہن، اے خالی خولی نعرے، دعوے تے ڳالھیں ہن۔ پاکستانی بھارت دے ایں طرح دے دھمکیاں توں کہیں صورت وچ مرعوب نہ تھیسی، نہ ݙرسی۔ پاݨی دے ہک ہک قطرے تے پاکستانی عوام دا حق ہے۔ بھارت مزید کوئی حرکت کیتی تاں اوکوں سبق سکھیسوں۔ پشاور اچ جرگے نال خطاب اچ مزید آکھیے جو چاریں صوبیں دی قیادت کوں مل ٻہہ کے پاݨی اسٹوریج the capacity کوں ودھاوݨا ہوسی، تاں جو ملک دے وچ پاݨی دی کمی دے جیڑھے مسائل ہن، انہیں کوں حل کیتا ونڄ سڳے۔ اے اہم ترین خطاب اڄ وزیر اعظم صاحب نے اڄ کیتے۔ ہک ٻیا اہم خطاب جیڑھا ہے، Chairman Joint Chiefs of Staff Committee General Sahir Shamshad مرزا دی طرفوں وی ہے۔ انہاں نے آکھیا جو بھارت دے حالیہ تنازعے دے وچ ساکوں کتھاؤں کوئی مدد نہیں ملی۔ پاکستان مکمل طور دے اتے اپݨے وسائل تے انحصار کیتے۔ اساں جیڑھے آلات استعمال کیتن، او بالکل اوویں ہن جیویں بھارت دے کولوں ہن۔ انہاں آکھیے جو پہلے جھڑپاں متنازع علاقے تک محدود رہندیاں ہن۔ شہراں دے وچ تنازعے جیڑھے ہن، او ٻہوں گھٹ ہن۔ مستقبل وچ کوئی تنازعہ تھیا تاں مخصوص علاقیں تک ڳالھ نہ رہسی۔ ممکنہ تنازعے دا اثر جیڑھا ہے، پورے بھارت تے پورے پاکستان تے ہوسی۔ اے قسم دی انہاں نے اہم گفتگو کیتی ہے کہ ہݨ خدا نخواستہ ایں طرح دی صورتحال بݨدی ہے تاں سرحدی علاقیں دے وچ یا مخصوص علاقیں تے ڳالھ نہ رہسی، ڳالھ اے پھیلسی۔ ہݨ آندے ہیں کراچی دے وچ جیڑھا واقعہ پیش ہے، ملیر جیل توں قیدیاں دے فرار دے اتے آئی جی جیل خانہ جات کوں عہدے توں ہٹا ݙتا ڳئے۔ ڈی I G jail تے سپرنٹنڈنٹ ملیر جیل ارشد شاہ کوں وی معطل کر ݙتا ڳئے۔ اسلم ملک نویں ڈی I G jail خانہ جات تعینات تھی ڳئے۔ سینئر وزیر شرجیل میمن آکھیے جو کمشنر کراچی تے ایڈیشنل I جی واقعے دی انکوائری کریسن۔ 24 گھنٹے دے اندر واپس آوݨ والے قیدیاں کوں کجھ نہ آکھیا ویسی، انہاں دے خلاف کوئی کارروائی نہ تھیسی۔ جیڑھے قیدیاں کوں پولیس گرفتار کر کے واپس گھن کے آسی، انہیں دے خلاف جیل تروڑݨ دے دفعات وی لڳسن۔ تے ایں حوالے نال انہاں تمام قیدیاں کوں 7 سال مزید قید وی مل سڳدی ہے۔ اے اہم ترین گفتگو کیتی ہے۔ اڄ میڈیا بریفنگ وچ اے وی ݙسایا ڳیا ہے جو کراچی دی ملیر جیل وچوں 216 قیدی فرار تھئے۔ 80 قیدیاں کوں ہک واری ول گرفتار کر گھدا ڳئے۔ قیدیاں کوں روکݨ کیتے پولیس فائرنگ وی کیتی ہے تے ایں دوران ہک قیدی ہلاک وی تھئے، ترے زخمی تھئن، ݙو ایف سی اہلکار، ݙو پولیس اہلکار وی زخمی تھئن۔ قیدیاں فرار تھیوݨ ویلے جیل اچ تروڑ پھروڑ وی کیتی ہے۔ سرچ آپریشن جاری ہے۔ جیل حکام آکھے جو قیدی زلزلے دی وجہ توں کمزور تھیوݨ آلی جیل دی دیوار تروڑ کے فرار تھئے۔ وزیر داخلہ سندھ ضیاء لنجار دا ہک بیان اے وی آئے جو قیدی جیڑھا ہے جیل دی دیوار نہیں تروڑ کے بھڄے بلکہ گیٹ توں فرار تھئے۔ اے جیل سپرنٹنڈنٹ جیڑھا ہے ارشد شاہ اڄ آکھے جو اساں کہیں قیدی کوں بیرک توں نہیں کڈھیا۔ زلزلے دے شدید جھٹکے لڳݨ نال بیرک اچ موجود قیدی خوف تے ہراس دا شکار تھئن۔ دھکم پیل اچ بیرک دے دروازے دا تالا ترٹ ڳئے۔ جیل پہنچاں تاں 2,500 توں 3,000 قیدی جمع ہن۔ قیدیاں ہجوم دی صورت اچ بھڄݨ دی کوشش کیتی ہے۔ ایں دوران واچ ٹاور توں فائرنگ وی تھئی ہے۔ کہیں قیدی اسلحہ نہیں کھسیا، کوئی غفلت نہیں تھئی۔ بیشتر جیڑھے فرار تھیوݨ والے قیدی ہن، او منشیات دے عادی تے اسٹریٹ کرمنل ہن۔ انہاں اے وی ݙسایا جو رات کوں ڈیوٹی دے اتے 28 سیکورٹی اہلکار جیڑھا ہے جیل دی سیکورٹی دے اتے تعینات ہن۔ وزیر اعلیٰ سندھ مراد علی شاہ دا بیان وی ہے۔ انہاں آکھیا جو کوئی غیر ملکی یا دہشت گرد فرار نہیں تھیا۔ جیل اچ قیدیاں دا فرار تھیوݨ باعث تشویش ہے۔ قیدیاں کوں بیرکیں توں نکالݨ دا فیصلہ ٻہوں غلط ہا۔ جئیں وی غفلت ورتی ہے، اوکوں ضرور سزا ملسی۔ فرار قیدی رضاکارانہ طور تے واپس آ ونڄن، بصورت دیگر انہاں دے خلاف مقدمات قائم تھیسن۔ اچھا جناب عالی، ہک ٻی خبر جیڑھی ہے او جیل دے حوالے نال جیڑھا معاملہ تھئے، ایندے وچ کوئسچن ریز تھئن، میڈیا وی سوالات چیندا پئے۔ ڈرامائی انداز وچ جیڑھا اے قیدیاں دا فرار ہا، ایندے توں کئی سوالات پیدا تھئن۔ ہک سوال تاں اے ہے کہ 6000 قیدیاں دے سیکورٹی واسطے صرف 28 پولیس اہلکار کیوں تعینات ہن؟ ہک بیرک دا تالا ترٹݨ توں بعد قیدی بلا روک ٹوک سدھے جیل دے احاطے تک کیویں پڄن؟ ٻیا سوال اے وی ہے جو کیا قیدیاں کوں روکݨ کیتے بیرک دے بعد کوئی ٻی رکاوٹ یا دروازہ کوئے نہ ہا؟ ہک سوال اے وی ہے جو قیدیاں دی ہنگامہ آرائی توں نمٹݨ کیتے جیل حکام دے کولوں مناسب وسائل کوئے نہ ہن؟ اے وی ہک سوال ہے جو جیل دے وچ ہݨ تک سی سی ٹی وی کیمرے نہ لڳݨ اچ کیا رکاوٹ ہے؟ یا اگر کیمرے جیل دے وچ موجود ہن تاں او خراب کیوں ہن؟ اے وی ہک قسم the question ہن جیڑھے ایں سارے مدے دے وچ ریز تھئن۔ اے تے جیل دیاں ڳالھیں ہن جناب عالی۔ وزیر داخلہ سندھ وی جیل دا دورہ کیتا، انہاں وی ایہا ڳالھ کیتی ہے کہ کوئی ہائی پروفائل قیدی فرار نہیں تھیا۔ انہاں اے وی آکھیا جو وݙی تعداد دے وچ ہجوم جمع تھی ونڄے تاں کنٹرول کرݨ مشکل تھی ویندے۔ انہاں اے وی آکھیا جو فرار تھیوݨ والے قیدیاں دے گھراں وچ چھاپے مارے ویندے پئن۔ آئی جی سندھ جیڑھا ہے، ایں پورے واقعے دی اعلیٰ سطح تحقیقات دا اعلان وی کیتے۔ تے ٻی خبر جیڑھی اڄ وزیر مملکت داخلہ طلال چوہدری تے national cyber crime investigation agency دے ڈی جی نے اڄ پریس کانفرنس کیتی ہے کہ انہاں نے ہک وݙا گینگ گرفتار کرݨ دا دعویٰ کیتے، جیڑھا ٻالیں دی پورنوگرافی تے ڈارک ویب دے وچ ٻالیں دیاں نازیبا ویڈیوز شیئر کرݨ تے ملوث ہا، ویچݨ تے ملوث ہا۔ آکھیا اے ڳئے جو اے جیڑھے گینگ ہے، اے گینگ بنیادی طور تے ضلع مظفر گڑھ دا، ویسے تاں حکام نے ضلع مظفر گڑھ دا آکھے، لیکن ہݨ ضلع کوٹ ادو تھی ڳئے۔ کوٹ ادو دے علاقے دائرہ دین پناہ، جی دائرہ دین پناہ توں قیدی گرفتار تھئن۔ ڈی پی او مظفر گڑھ ہیلپ کیتی ہے۔ مظفر گڑھ توں ملزماں کوں گرفتار کیتا ڳئے۔ ملزم جیڑھا ہے کھیݙاں دے مرکز دی آڑ دے وچ ٻالیں دا استحصال پئے کریندے ہن، ٻالیں دی ویڈیوز بݨا کے ڈارک ویب تے وچیندے ہن۔ 50 ٻچے متاثر تھئن تے ایں گروہ دا سرغنہ جیڑھا ہا، او ہک جرمن باشندہ ہا۔ اوندی گرفتاری دیاں کوششاں کیتیاں ویندیاں پئن تے جیڑھے ٻال متاثر ہن، انہیں دی ریہیبلیٹیشن جیڑھا ہے، او وی تھیندی پئی ہے۔ اے ہک اہم ترین خبر ہے جیڑھی اڄ آئی ہے، او وی سرائیکی وسیب دے ضلع کوٹ ادو دے وچوں ٻالیں کوں دھیان اچ رکھݨا چاہیدے، نظر اچ رکھݨا چاہیدے کہ ٻال کتھاں ویندن، کتھاں اٹھدن، کتھاں ٻہندن، کتھاں کھیݙدن۔ اے ہک تشویشناک ڳالھ ہے۔ راجدھانی اچوں فی الحال ایہو کجھ، تے باقی خیر خبراں تہاکوں سبھائیں ݙیسوں۔ تے ٻی خبر اڈیالہ جیل دی وی آئی ہے کہ عمران خان صاحب اڄ اپݨے آپ کوں بیٹر ان چیف دا جیڑھا ہے عہدہ عطا کر ݙتے۔ اے آکھے جو او ہݨ پارٹی دے بیٹر ان چیف خود ہوسن تے اپݨی رہائی دی تے آزادی دی تحریک جیڑھی او جیل چوں ٻہہ کے چلیسن۔ ایں معاملے دے وچ سلمان اکرم راجہ، علی ظفر، او خان صاحب دے ٻانہہ ٻیل ہوسن۔ انہاں اے وی آکھیے جو علی امین خان گنڈا پور جیڑھے ہن، او صوبے دے معاملات ݙیکھسن۔ اے ہک قسم دا ہک نواں اعلان پی ٹی I دی طرفوں سامݨے آئے۔ تو باقی جیڑھیاں خیر خبراں ہن، حال حویلے ہن، خان صاحب دے بیان دے وچ کیا ڳالھیں ہن، سبھائیں تہاکوں ݙیسوں۔ تحریک کݙاں چلاوݨ دا اعلان تھئے، کیہو سویں تحریک ہوسی، اے ساریاں ڳالھیں سبھائیں ݙسیسوں۔ کل تک میکوں اجازتاں۔ ویندے ویندے ارداس ایہا کریساں کہ ولاگ کوں شیئر لازمی کر چھوڑا۔ یوٹیوب تے ݙیہدے ٻیٹھے ہو تاں ایکوں یوٹیوب تے شیئر کیتی ونڄاؤ، فیس بک تے ݙیہدے ٻیٹھے ہو تاں ایکوں فیس بک تے شیئر کر چھوڑا۔ اگر تساں ایں ولاگ کوں ایکس یعنی ٹویٹر تے ݙیہدے ٻیٹھے ہو تاں ایکوں ٹویٹر تے وی شیئر کیتا ونڄ سڳدے۔ تے نال نال اگر تساں حالی تک میری ویڈیو کوں شیئر نہیں کیتا تاں ایکوں شیئر وی لازمی کر چھوڑائے تے میرے چینل کوں وی لازمی سبسکرائب کر چھوڑائے تے بیل آئیکن لازمی دبائے۔ کل تک اپݨے دوست، اپݨے ہوسٹ غضنفر عباس کوں اجازتاں ݙیو۔ رب سوہݨے دے حوالے۔